तिलावत कलाम पाक के लिए एक मर्तबा फिर दावत देने चला हूँ। कारियुल कुर्रा, ज़ीनतुल कुर्रा, फ़ख्रुल कुर्रा, मेरे और आपके दिलों की धड़कन, जामिया सिद्दीकिया के मुअज़्ज़िन, मेरी मुराद जनाब कारी मोहम्मद एजाज साहब, इनकी आमद से कबल मैं सिर्फ इतना ही कहूँगा कि सुना दो नग़्मा-ए कुरआन कि हम बेदार हो जाएं। सुना दो नग़्मा-ए कुरआन कि हम बेदार हो जाएं। अंधेरों से निकलकर साहिबे अनवार हो जाएं। तशरीफ लाते हैं जनाब इज़्ज़त मआब कारी मोहम्मद एजाज साहब। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل وقرآن الفجر إن قرآن الفجر كان مشهودا ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا أقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل وقرآن الفجر إن قرآن الفجر كان مشهودا ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا وقل رب أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعلني من لدنك سلطانا نصيرا وقل جاء الحق
الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا. وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا. وإذا أنعمنا على الإنسان أعرض ونأى بجانبه وإذا مسه الشر كان يئوسا. وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا. وإذا أنعمنا على الإنسان أعرض ونأى بجانبه وإذا مسه الشر كان يئوسا. قل كل يعمل على شاكلته فربكم أعلم بمن هو أهدى سبيلا. وإذا أنعمنا على الإنسان أعرض ونأى بجانبه وإذا مسه الشر كان يئوسا. قل كل يعمل على شاكلته فربكم أعلم بمن هو أهدى سبيلا. بسم الله الرحمن الرحيم. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت
لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. صدق الله العظيم.